دوستای عزیز سلام، امید است که جور صحتمند باشید. یک برار از ما یک مقدار کمک رایی داده بو، آدرس از مادر جان رو دیدد، گفت که شما ببرین بلده شی برسنین و از مشکلات شی هم پرسان کنین. دوستای عزیز، مر تا آخر امرایی کنین. مادر جان خوبه؟ خوبه خدای. چرا ما اینمی یک سال شده که مریضیم دیگه، اینمی زیر دوایم، ده هر جای گشتم اینمی دوا درم کار نمده، دوای مسکن، قاقسای من منجی بیخیه. ده هرات هم رفتم. مشکل شم چیه؟ ده هرات هم رفتم، معلوم نیه دیگه، معلوم نیه. دکترای آدرس داده که تو ده کابل برو، کابل برو عمل میشی دیگه. الان ما یه دور این مرتکه منی 7 سال شده که ده دیسک کمره جد کار نمی‌تنه دیگه. آدم ندارم، نه آدم سرایی دارم، نه اینمیتر. از دیس بی پیسگی ما اینمیج مندوم اینمیتر. ماییم اینمیج میشیم، مورم از کلینیک قصه و میروم، این مسکن مورم مخروم. خانه خودون شما کجایه؟ خانه خودون ده دوره دیگه، 1-2 ساعت راه دوره. خودگم ده بابا، یعنی ده همسایه، ده همسایه درگی شیشته دیگه. دیگه مرتکه می که 7 سال میشه. آره، اینجا خانه فامیلایم. یعنی 7 سال شده که مرتکه دوا مخوره ده پاکستان. اینجی موره دیسک بیا عمل شنی دیگه، او پیسه نداره که عمل کنه. خود من اینمی یک سال شده دوا خوردم. دکتران نمیگه مشکل شم چیه؟ نه، دکتر اول موگه تو موری قی بیسا، موگه تو که شوش تو خرابه، کدوم چیز موگه دیگه، نفهمیده دیگه، دکتر نفهمیده. اون ما کسان بیخی قاقاس می دیگه، داده دوا، داده دوا مسکن، یک دو روز مخروم خوب مینه. 2 ماه میشه که ما اینمی ده خانیم زیای، 2 ماه میشه. قد زیر دوا. آره، زیر دوایم دیگه. یعنی که دیگه نشته زدیم بال کده، نشته داغ اشتم. سه چهار دن داغ اشتم، این الیا زخمم شده دیگه. میت ده عذاب اینمیج استم دیگه. 2 ماه میشه که ما از خانه برشتم اینمیجی. چند اولاد دارین؟ اولاد سه اولاده. سه اولاد، دو بچه ریزه دیگه، بچکون ریزه دیگه، تا بالا متر. یکش که مکتب اید نموره، دختر دروم 11 ساله دیگه. بچه من دیگه شم ریزه دیگه، تا بالا خونده کار نشده که کار کنه یا چیز کنه دیگه. الان من گفت که پاکستان موری که یا ده کابل موری، موری عمل میشی دیگه. ما گفتم ما پیسه ندارم دیگه، اینجا مندوم دیگه. نشت رفتم داغ اشتم، گفتم میشه اید خوب شنم. این الان دوار میروم مخروم، یک دو روز خوب، خانه که رفتم سر از نو مریض میشم، پس می. اینمی 2 ماه شده که ما اینمی شیشتم، اینمی خانم نرفتم. اینی رقم مشکلات از مو، اینی رقم دیگه. مرتکه هم کن دیسک کمره دیگه، نتر ای دور دیگه، نه سرایی دروم، نه چیز دروم دیگه، نه ده بیخی دوستا قوما بیخی معلومه، دم بابام بیخی معلومه که اون سرایی ندارم دیگه. متر همزو کن میتر اینمی رقم مندوم، میتر چیز مندوم. اینا موگه ده کابل برو، ما پیسه ندارم که ده کابل برو. پاکستان برو، ما پیسه ندارم که ما ده پاکستان برو. پیسه نداشته شما این پیش دفعه از کلینیک برشتی، پیسه نبود، رای کلینیک درگاه ایلا نمکن، پیسه ندارم، چیزی چپرکت بیدی. ما گفتم پیسه نی دیگه، کم بود نشت قرض کدی از یک نفر، زامیش از چیزی چپرکت دیده برشتی از کلینیک. یعنی این مشکلات ده. 12 شاو یک دفعه مندم بستر، 8 شاو یک دفعه بستر مندم. مگر اون که برشتیم پیشکاری خلاص شد دیگه، سر مندم. مقصد دوا کار نمده دیگه، دوا کار نمده. یک سال شده که ما دوا خوردم. چند وقت شد تو مریضین؟ اینمی یک سال میشه. اینمی یک سال میشه ما این دوا خوردم. ده هرات رفتم، پیسه نبود دیگه، گویا پیسه نبود دیگه، موتر چندانی کس دیگه، موتر مشکلات حل نشد، پس آمد. این اینجا هم دیگه پیسه نی دیگه، دور ما رفتن نمی‌تونم دیگه، می‌تونم اینجا میم دم دیگه. دکترا دیگه، دکترا که موگه تو برو خوب موشی، ما ده خانه که رفتم سر از نو دیگه موتر مریض میشم، پس میم دیگه. پس میم اینی سم نشت، یک چند دیر بستر نه، یک چند دیر که منجا مونم سه برم شم دیگه. یعنی 2 ماه میشه این دریا که ما اینمی شیشتم دیگه. اینمی رقم مشکلات های خوار جان دیگه میتر. این از قصه از مو کل خبر داره، تمام بسته بابا خبر داره که می خودون من الان سایه اون میش دیگه. اصل جای شم کجایه؟ اصل جایم ده دایبرکه موگه اونجیه دیگه. ده موتر 2 ساعت راه دیگه. یعنی دیگه که ده موتر مایی موری. مر دفعه گم ده موتر در بس که دوردین، ده روپی قرض دمزی فامیلای من معلوم که بسته شی. دیگه کس روپی قرض رایی کدم، ما در خو گویا خرج کدم دیگه. وایش کو بسیر دیگه موتر در بس آورده دیگه، وایش کو یک روپی ندیده دیگه، اون متر منده دیگه، اون متر. دو قدم تر آورده برده دیگه، آورده برده. خود مرتکه من پاکستان بود، اون پاکستان قدر مجبور شد، خانه کس نبود، از خود از پاکستان این علمده، اون اونجا که کار نمی‌تونم. امروز هم زنگ زون گفت ما کس یه ده جگه خبر نمی‌تونم دیگه. یک پایم شل. ما چیز کار کنم دیگه؟ نان ما اینجی من دومون ده خانه. اون یک سه زاد، یک دنم تو نیمچه دخترم اون خانه خون دیگر. وار نوردی قد خو؟ نه دیگه، وار نه دیگه، خانه کس نی دیگه نوتر. یعنی رقم مشکلات های خوار دیگه نیتر. میشیم تمام زیر آو دیگه، حرکت ندارم که بچنم. میشیم بلوک بلوک تمام تای آو میشیم. اون روزم که رفتم گفت تو ده کابل بر. ما کابل پیسه ندارم، ما برم. ما پیسه زمین ده قرض آوردم، ما کابل پیسه از کجا کنم ما کابل برم؟ این درم دوم ما این خانه زیا میشیم بسانو. نشت مجبور موشم خانه مورم، بیساک مریشتمون پس. این ده کلا معلومه تا این هم بچرگون پیش نه دفعه مٹکیم نبود. ای بنده خدا نداره پی قرض موتور پل بیم کدم. یعنی ده خمایی. لایت هم چیش خلاص شد. خب دوستای عزیز، یک دقیقه ببخش که من ده تیش از یادم بره. یک مقدار کمک یک برار از ما در نام مصطفی از سویدن مبلغ شی 8600 افغانی، نمبر حواله شی 953، حوالدار حسن حیدری، بلده شمو ره که آدرس شمو ره مناویده. 1000، یم 2000، یم 3000، یم 4000، 5000، یم 6000، یم 7000، یم 8000، 8500، 8600. انشالله که مشکلات شم حل کنه، انشالله که جور شونی، صحتمند شونی، خانه خو برینی به اولادای خو. آره دیگه، باش نگاه کنه دیگه، نیا کسی چه کاغذ نی. جانی ده. فقط این ما بسته این سفر چه دوا خوردم نیست، این جمع کردم نیا. در پیش دکترا که مورم پیسه مصرف کردیم، ما پیسه مصرف کردیم، ما از مجبوری پیسه مصرف کردیم. این قصه این دفعه ما دوا خوردم. با کلگش نسخه شمه؟ آره، اینی میشه. اینی دفعه ما دوا. اینی شکستنی تر مسئله اینی اش از این چیز دیگه نیترو. اینی اگه نیم سفرش دیگه ایش از پارسال چی برده، از چیز که وایش ده خانه وایش که اید نوردم دیگه نیتر. اینی اگه این دفعه شد می قسمه ده پیسه قرض. این ده کلا نام بنده خدا سر ندفع کنده، بیچاره ده بیخیم بودونه. اونجی زنگ می‌زدی، اون بگوش نختا پیسه قرض رایی مکد، ما مصرف مکدم. سموار که حسابی اید نکدین متر. این میاره این دفعهش نقصش جمع کن. ما ایش که منده اونجی خانه منده از پارسال ازی. دیگه نی رقم این خواریم تو مشکلات های نیتر. خدا بزرگه، انشالله شفا بشه. الهی آمین. خدا شما رو هم نگاه کنه. خب ما ویدیو رو گرفتیم نشونیم، اگه دوستا کمک کد، باز کمک شما ایریم بلده شما مرسونیم. خب خدا تو نگاه کنه، خدا شما ری. من دوم دیگه تو بیگاه صبا از خانه زنگ می‌زنه، خانه کس نیه، ما بیشت کم من دوا برم دوا بیگرم، صبا رایی بیدی، ما برم دوا بیگرم، بسما نشت میم، خانه میم. برم راه دوره. خوارجان راه دوره، اینا دیم قد موتر در بست کو بیا. یعنی تر می دیگه دکترا خبر مریضیم هم دیگه میتر. نم فهمه که این دفعه چیز می‌کنه. خب دوست عزیز، تشکر از اینکه تا ایده مر همراه دیدین. اگر خواستین کمک کنین به این مادر جان تا تداوی شنه، به شماره که روی صفحه است به تماس شین، کمک خو ارسال کنین، ما کمک شما رو گرفته میریم. دوباره یک ویدیو تهیه می‌گیریم و نشر مانیم. تا ویدیو بعد، خدا نگهدار شما.